السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ اے بادِ صبا اوندی زلف ہٹا، اکھ جام وصال دا پی گھنسی۔ اے بادِ صبا اوندی زلف ہٹا، اکھ جام وصال دا پی گھنسی۔ اوندا بھرم شرم وی رہ ویسی، میݙا دل وی راضی تھی گھنسی۔ میݙا زخمی جگر ہزار وچوں کوئی ہک ݙوں پھٹ تاں سی گھنسی۔ چلو شاکر تیݙے بخت وچوں ݙو چار ݙیہاڑے جی گھنسی۔ چلو شاکر تیݙے بخت وچوں ݙو چار ݙیہاڑے جی گھنسی۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔